السلام عليكم الاخوان، بونجور اتوس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. جينا كيما صرات العادة باش تشوفوا كينتي جديد ديال ميركودي لو 10 12 2021. دونك غيكون في نانت 3000 متر ديستانس، 85 ألف ديال الأورو على الجارين. قبل ما نبداو هاد الكينتي ندويو على ديال البارح. ديال البارح بالنسبة للعب اللي كان في السنة الأولى راه كاين البونيس 3. هاد 13، هاد 12، هاد 7 و هاد 14. كان باقي خاصنا غير هاد 6 على 3 المليون و 300. بالنسبة للناس اللي كيلعبوا طويل، حيت اللي غيلعب لاباس كلشي غيلعب بالعشرة ولا 8 ولا يقدر يلعب بهم بجوج. 6 على الصباح لحنا في كومونتير كنا بونجور الاخوان بور لو 6 راه يتلعب بور ان بلاس لو ميم اونترينور ديال 13. شونجمون دو نيميرو 12 13 مور غنبدلهم ب 3 6 وشكرا. لا فوت لي درت ملي جبت 6 ما بقاش عاجبني 13، قلت اونترينور واحد يجيب عاود واحد. ديك هي لا فوت لي درت، تبديله لي بدلت. بالنسبه للجروب اونلي كاين تي في طويل، الناس اللي لاعبين طويل كاين شي حاجه. وبالنسبه للناس اللي لاعبين لاباز منهم حتى انا صراحه 10 8 6 7 هي لاباز اكس ودخلنا. ما كاين والو في اللعب ديال لاباز. كما كتشوفوا اللعب راه خصك تلعب طويل. الصباح هادو تا هما صبحوا مور، هما كتشوفوا ضربتهم هنا بالسيرو على 4 و15 والجوج. شنو بقات 6 3 وهنا 7 نوامرات، يعني راه 9 ديال نوامر يتلعب فيهم الكينتي. مي لاباز كما قلت لكم راه هي كلشي توجور هاد 10 والويت لعبنا بهم في لاباز. بالنسبه للناس ديال الطويل بالصحه اللي شد شي حاجه، اون كومونس هاد الكينتي اللي عندنا به الغرض ديال الغدا اللي جايبينو 85 الف ديال الاورو وفيه شويه ما يدار. On commence avec le numéro 1, c'est EDDVV. L'entraîneur Terry, le jockey Franck Nevar, sixième, premier, deuxième, troisième, premier, deuxième, premier, distancé, premier, quatrième. Pour moi, هاد الآن كيبقى خاسر مع الويت ومع الدوز تا هو في لالين، وغادي نلعبو هنا ك attention. Et on continue avec le numéro 2, c'est R. Delios. L'entraîneur Harel, le jockey Mathieu Motier, 0, 4e, distancé 4e, 4e, 6e, 6e et 5e في la musique نتاعو. خاسر مع الويت وكان ضرب 9 و16 و 12، مي كان ب 62 كونتر 1 مشا طوكار اوتوماتيكمون غادي نقتلو هنا. مي اللي غيلعب زعما لاباز راه يزيد داك الجوج، ما نعرف تكونفيرمي هاد النتوى. Et on continue avec le numéro 3, Desperado. L'entraîneur Ebert, le même entraîneur, le même driver. Distance 7e, 2e, 2e, 4e. تيكلشي في المونطي وعنده واحد الكاتريام هنا. كيبقى غالب 96. بور موا هاد لو نيميرو 3 غنقتلو، سي مور. Et on continue avec le numéro 5, c'est le numéro 4, c'est Dox Parfum. L'entraîneur Guillaume, le jockey Eric Raffin, 5e, 5e, 2e, 4e, premier, distance 4e et premier. pour moi الكات عنده كونتاكت هو و5، هو ضارب 5 و5 ضاربو و5 ضارب الناف. بور موا غادي نلعب الكات ك بالبرومي بوطو غنعطيه ك اوتسايدر. صراحة كنصايب هاد الفيديو بقى فيه هاد الكينتي ديال اليوم، حيت ملي جبت السيس ما كانش خصني نطلق هاديك 13 و 12 يعني يتلعبوا كاملين. كانت
دوك النويمرات تقدر قاع تلعب بهم في لاباس 6 13 12 تزيد معاهم هداك السات كان باين ما يخسرش مالغري زادو عليه لو بوا ديجا هو كيمشي بنفس دوك لو بوا وكيربح كاع اللي قلب فيه. واللي دار لا فوت هو ديس صراحة كان عاود مليح ومخير، يعني ملي جا 7 راه 10 خصو يجي فوق منه 7 زايدين عليه 5 الكيلو ونص كونفيرما والاخر زادو عليه 2 كيلو ما جاش. هنا كتبقى واحد علامة استفهام كبيرة ديال رجع انت اللور ولا شي حاجة بحال ما هكاك. دونك 5 ديستان كاريس لونترينور تويت لو جوكي روشار 5ème 7ème 3ème 4ème بور موا كيبقى غالبنا في كات وخاسر مع الكات، وغادي ناخد هاد 5 هذا كتوكار. Et on continue avec le numéro 6, c'est Buy and Buy. L'entraîneur Varan, le jockey Anthony Barrière, 0-0, 6ème, 9ème, 6ème, 5ème في la musique نتاعو. Donc 6 خسر مع 15 و 12 و 3 وغالب 9 و 10 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 7, c'est Fakir Merit. L'entraîneur Marty, le même entraîneur, le même driver, déféré des 4. Donc هنا وقيلا دخلنا في الروندمون ولا باقي premier poteau عنده 5ème premier 2ème 5ème pour moi 7 كيبقى خاسر مع الان تحت كرش الان، وغنديرو هنا حتى الان توا في اتونسيون premier poteau يقدر يفاجئنا. et on continue avec le numéro 8, c'est Fly Speed. Donc Fly Speed, l'entraîneur Jean-Michel Monclin, le même entraîneur, le même driver, mal de 6 ans, 2ème 7ème 3ème premier et 2ème premier. Donc من premier poteau كيبقى حاكم على 9 و 14 و 13 2 14 3 وما خاسر مع حتى شي واحد، ولهذا غناخدو كأول فافوري من premier poteau. وهنا غادي ننتقلوا الاخوان للدوزيام بوطو لي 25 متر غادي تزاد على العودان افيك لو نيميرو 9 سي ديغانا ويضاح لونترينور بروفوست لو جوكي لوكانو 4ème 0 ديستانس 0 5ème 6ème بور مو خاسر مع ال 8 6 3 12 اي مجموعة الخيول كيبقى غالب ال 14 و 13 غادي نقتلو. et on continue avec le numéro 10 c'est Badjolori l'entraîneur Provost le jockey Traverse 0 7ème 2ème 0 5ème distance 9ème pour moi 10 كيبقى خاسر مع 15 و 6 automatiquement c'est mort. et on continue avec le numéro 11 c'est Fridja Depont. كاين حتى التروازيام بوطو فيه جوج العودة هادو مروندين الاخرين مروندين ليهم. دونك l'entraîneur Nicolas Bazer, le même entraîneur, le même driver, 5ème, 3ème, 0, 2ème, 3ème, premier et 3ème. Donc Fridja Depont حاكمة على 6 و 9 و 15 و 8 كتغلبهم، ولهذا غادي ناخدها هنا كفافوري. et on continue avec le numéro 12, c'est Crack Money, l'entraîneur Terry, le jockey Wells, 3ème 0 3ème 2ème 9ème 2ème في la musique نتاعو. donc 12 كيبقى خاسر مع 16 بوحدو وغالب 1 و 10 و 6. بالنسبة لي هذا ملي كيكون في بريمي بوطو غالبا كيجي غدا عنده دوزيام بوطو كيبقى مشكوك في امره كيخيب ويجيب، ولهذا غادي نلعبو هناك اوتسايدر ماشي يعاود لي مسوكر. et on continue avec le numéro 13, c'est Frick Deschonneau, l'entraîneur c'est le maire, le jockey Guillermini, déféré de 4 8ème distance 5ème 3ème 5ème 6ème في la musique نتاع هاد المال de 6 ans. pour moi Frick Deschonneau خاسر مع ال 8 و 14 و 9 وغالب 10 و 15. غنضيفو على هادوك اللي غالبهم c'est mort. et on continue avec le numéro 14, c'est Eros Deschonneau, l'entraîneur le maire, le jockey Ploquin, 7ème 8ème 6ème 0 7ème 0 في la musique نتاعو. pour moi le 14 كيبقى خاسر مع 8 9 ولا لين ديالها automatiquement c'est mort. et on continue avec le numéro 15, c'est Clark Soto, l'entraîneur Martin, le jockey هاد المرة غيدي ماتيو أبريفارد même déférés 6ème 2ème 11ème 2ème premier. donc كيبقى خاسر مع 16 وخسرت مع
13 مي كان تقولب في هاد لاكورس وغالب 6 و 10 اوتوماتيكمون ما غنقتلوش في خطرة وغادي نلعبو هنا ك اوكار. Le numéro 15. Et on continue avec le numéro 16 et terminé le quintet, c'est Clélingham. L'entraîneur Jean-Michel Bazir, le même entraîneur, le même driver, premier, et 7e كان تقولب فيها. Donc pour moi كيبقى عود مليح غالب الكنز و غادي نلعبو انايا مالغري مروندي 50 متر هنا كفافوري. Donc le numéro 16 c'est un favori pour moi demain. هكا الاخوان نكونو سالينا الكيتي ديالنا وختمنا 7 نومرات بين فافوري اوتسايدر توكار و جويجات في اتونسيون نزيدوهم في الكوفراج. دونك هما النومرات اللي خدينا. ما بقى ليا غير نقول لكم كان معكم جروب اون ليكين تي في. ما تنساوش لي لايك فيديو ديالنا بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس اي ميرسي والله يعاونكم الاخوان.